ہسٹری میکر بلوچی۔ دروت و درہبات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، شما زانت کہ ما گوستگیں بہرانی تہا سید ہاشمی ءِ شاعری ءِ تہا شعری صنعتانی کارمرزی ءِ بابت ءَ شمارا سرپدی دئیگا ایں و آہانی یک کسانیں پجارے کنگا ایں و ہما شعرانی دروراں ہم دئیگا ایں کہ آہانی تہا سید ہاشمی ءَ وتی ہما شاعری ءِ تہا ہما صنعت کارمرز کتگاں یا ہما صنعتانی رہبند آہانی توکا کارمرز کتگاں۔ و اگاں شما مئے چینل دنیگتا سبسکرائب نہ کتا تو ایشی الما سبسکرائب بکنے و گوں وتی دگہ دوست و سنگتاں المی ایشی ءَ شیئر بکنے۔ و اگاں شما گوستگیں بہر اے سرحال ءَ نہ چارتگ انت کہ آ سید ءِ شاعری ءِ تہا شعری صنعتانی کارمرزی ایں، گڑا گوستگیں بہرانی ہاترا مئے چینل ءَ بچارے یا کہ ڈسکرپشن ءَ شما چارت گڑا ما لنک ہم داتگاں و اے وھدی کہ منی اے مراگش چلگا ایں، شما برزا گندے کہ ہمے کارڈ آہان انت۔ شما اگاں آنی سرا کلک کنے ہم شما تچکا ہما مراگشاں شت کنے۔ مرچی منی دیما انت صنعت اشتقاق۔ اے صنعت انت کہ سید ءَ وتی شعرانی توکا کارمرز کتگاں، آنی رہبند کارمرز کتگاں۔ اے صنعت گوں صنعت تجنیس ءَ سک نزیک انت۔ صنعت تجنیس ما گوستگیں وتی مراگش ءِ تہا، گوستگیں بہر ءِ تہا صنعت تجنیس ءِ درور دات اتاں۔ و ایشی ءِ پرک گوں ہورت نگاہی ءَ گیشینگ بوت کت کن۔ اگاں کسے ایشی ءَ مزانت تو انچوش بی کہ صنعت اشتقاق و صنعت تجنیس دوئیں یکیں چیزاں، بلے ایشانی میان ءَ المی یک تپاوتے استیں، بلے باز ہورتیں و نازرکیں۔ نوں ایشی ءِ تہا وہدے شعر ءِ تہا لہتیں انچیں گال آرگ بہ بنت کہ اے گالانی تہا اصل گال ءِ حرفانی رد و بند ہوں برجاہ بہ بیت و اصل ءَ کہ ہما مانا و بزانت انت، گوں آہاں ہوں ہمگرنچی بہ بیت۔ ادا یک درورے کہ ترکگ و ترامبلگ و ترونگلیں ترلاسی ترپگ، آنل ءِ ترانگ و ترتال ءِ تمردیں ترکگ، تراپ کنیں ترانج و ترپونز، تراپلیں تراپانی توار و ترنجگ و ترپلگ و ترکگیں ترانی ترکگ۔ او سید ءِ گسدگوار کتاب ءَ اگاں شما بوانے و بچارے، چرے صنعت ءِ شعراں سرریچ انت۔ دگہ یک صنعتے، صنعت ترصیع انت۔ شعر ءِ اے صنعت ءِ تہا، صنعت ءِ بابت ءَ ما شمارا گوشتگ ات کہ صنعت ءِ مانا مطلب جوڑشت، ہنرکاری، حسن کاری و شاعر کجام نہ کجام جاگے ءَ وتی شعر ءِ تہا حسن کاری کنگا ایں، صنعت کاری کنگا ایں، تراشکاری کنگا ایں، جوڑشت کاری کنگا ایں۔ و اے صنعت شاعری ءِ تہا کجام نہ کجام جاگہے ءَ ہما کہ پہتہ کاریں شاعراں آہاں کارمرز کتگاں۔ نوں اے صنعت ترصیع ءِ تہا شعر ءِ دوئیں بندانی تہا گوں رد و بند ءَ انچیں لبز آرگ بہ بیت کہ ہم وزن و ہم قافیہ بہ بنت۔ جوان؟ چو کہ دل پہ دل دل، دلا دلوار مکن۔ دل پہ دل دل، دلا دلوار مکن۔ دلبر ءِ دل، دل ءِ دلدار نہ بیت۔ تو بچار دل چیچو جاگہ کارمرز بوتا، بلے دل پہ دل، دل پہ دل دل، دلبر ءِ دل، دل ءِ دلدار، دل ءَ دلوار مکن۔ مطلب ایشانی تو اگاں وزن ءَ چارے یکیں، بلے ادا لبزانی، گالانی چنچو کہ استیں لیب بوگا انت۔ اے کہ استیں صنعت ترصیع ءِ جوانیں درورے کہ سید ءَ وتی شاعری ءِ توکا کارمرز کتا۔ دگہ یک باز زیبائیں صنعتے، صنعت مراعات النظیر۔ ما انچو گوشتگ ات پیسرا کہ چو کہ اے صنعت چہ عربی ءَ و پدا فارسی ءَ، اردو ءَ و نوں مئے کرا بلوچی ءَ اتکگاں، اشانی بلوچی ءَ وتی کسیں چوشیں نامے نیست کہ من آہاں شمئے دیما بگوشاں کہ اشانی وتی اے گالبند بلوچی ءَ چے گوشگ بنت۔ تو پمیشکا ما آنی ہما اصل یا بنکی کہ گالبند ءَ ہماہاں شمئے دیما گوشاں۔ صنعت مراعات و نظیر، اے صنعت ءِ تہا انچیں گال کارمرز بنت کہ آہاں گوں یکے دومی ءَ نزیکی و سیادی بہ بیت۔ انچیں لبز یکجا کنگ بہ بنت کہ آہانی سیادی گوں یکے دومی ءَ بہ بیت۔ اے سیادی یکے دومی ءِ چپ، زد یا تقابلی بزاں دیم پہ دیم کنگ مہ بیت۔ نوں ادا بچارت، دریگتیں منا سوتکیں نپت و بیری ءَ درد انت۔ دریگتیں منا سوتکیں نپت و بیری ءَ درد انت، دژمن ءِ ڈگارانی پل و شنک و داراں من۔ اے شعر ءِ تہا نپت و بیر، نپت و بیر ءِ گوں ڈگارانی پل و شنک و داراں، نپت و، مطلب، ایشی تہا اے چیزانی گپ بوتا، مطلب، نپت ایں، شنک و پل ایں، پدا بیر ایں۔ نوں تو ادا بچار کہ اشانی، مطلب، سیادی ہمگرنچی استیں کہ، مطلب، نپت یا بیر کہ یا گرند کہ کپی، آئی ءِ بنداتی نشانگ ہمے پل و شنک انت۔ مچکدہ کپیت یا شہری ءِ تہا کپیت، ہمے پل و پادگانی سرا کپیت۔ ترانگش دات منا زباد بوئے۔ باز زیبائیں شعرے۔ ترانگش دات منا زباد بوئے، چست کنے زپتیں پوپل و ایراں۔ اے شعر ءِ تہا وتی دوستدار کہ سید ءَ پہ چہر آئی ءَ زباد بو گوشتگ، آئی ءِ وشبو گوں پوپل و ہیراں ہمگرنچی۔ نوں صنعت تلمیح ءِ نیمگ ءَ کہ ما رویں تو اے ہم شاعری ءِ باز جوانیں، زیباہیں صنعتے کہ اے صنعت ءِ بابت ءَ ڈاکٹر رحیم مہر ءَ وتی کتاب ہمے زوتاں کہ چاپ بوتا، یک جوانیں نبشتانکے آئی ءِ تہا گالانی بزانت ہپرنگ انت، آئی ءِ تہا سید ہاشمی ءِ شعرانی تہا تلمیحانی شوہازگ ءِ جہدے کتا۔ و اے نبشتانک چد و پیسر ہم یک نبشتانکے 2011 ءَ ماہتاک الس اسلام آباد ءَ ہم ڈاکٹر رحیم مہر ءِ چاپ بوتگ، اگہ شمارا دست کپیت تا المی ءَ آئی ءَ بوانے۔ نوں اے صنعت ءِ تہا، شعر ءِ تہا یک نامداریں قصہ، ویل، کارست یا نیکراہی ربیت ءِ نیمگا اشارہ کنت۔ بلے آ انچیں ویل بہ بنت، انچیں قصہ بہ بنت کہ آہاں چہ مردم آشنا بہ بنت۔ آ چوشیں قصہ مہ بیت کہ مردم آئی ءِ بابت ءَ نہ زان انت، چوشیں ویلے مہ بیت کہ آئی ءِ بابت ءَ مردم نہ زان انت۔ تلمیح ءِ گال گونڈ بیت، چونی آئی چہ لمح ءَ در اتکگ، عربی ءِ گالیں، مطلب نیم چمی چارگ، یک نگاہے ءَ کہ استیں چارگ۔ نوں ایشی گال گونڈ بی، بلے اشانی پژدر ءَ، مطلب شعر ءِ توکا بوت کن کہ یک گالے کہ یک بندے کیت، بلے ایشی ءِ پژدر ءَ قصہ یا سرجمیں راجدپترے ہندیم انت۔ ما سید ءِ شاعری ءِ تہا اے صنعت ءِ کارمرزی ءِ باروا ما انچو گوشت کہ ڈاکٹر رحیم مہر صاحب ءَ کہ استیں نبشتہ کتگ کہ ہمے گالانی بزانت ہپت رنگ انت۔ آئی ءَ شما ہم ونت کت کنے، آئی ءَ چارت کت کنے، آئی ءَ دیست کت کنے۔ نوں ادا بچار کہ سید ءَ وتی شاعری ءِ توکا تلمیح ءَ چون کارمرز کتا۔ آ کہ پہ ہومری کولان زرنت، ماہوش پلیں گورمباز گرنت۔ بچار ہومر و ماہو اے دوئیں تلمیح آں۔ اشانی ادا ہمے نامانی آرگا گوں ترا ہومر و ماہو ءِ سرجمیں قصہ، آئی ءِ پژدر یات کیت انت۔ دگہ جاگہے ہمے تلمیح کارمرز کتگ، کج انت ماہو، کج انت ہومر مزاریں، پدا تازگ کنت عہد و قراراں۔ ادا ہومر و ماہو ءِ مہرانکی داستان و قصہ سرجم ءَ مردم ءِ ہیال ءَ ودی بیت۔ و کمبری دورے پدا کارین و مان جان ءَ پہل، مکہیں ماتانی مہر و دوستی ءِ شیراں کنیں۔ نوں تو ادا بچار کہ کمبر ءِ نام ءِ آرگ ءَ گوں ترا کسے کمبر ءِ سرجمیں قصہ یات کیت کہ آ وتی آواراں چون کاریت، سدیچ ءِ کنڈگ ءَ وتی ہما کہ آوار جنوکانی رندا کپیت و آئی ءِ مات وھدے گوشی کہ تو منی شیر ترا پہل نہ تاکہ تو وتی آواراں نیارے۔ ترا اے سرجمیں قصہ، اسٹوری مردم ءِ دیما کیت انت کہ کمبر ءِ کرد چی بوتا، بلوچ راج ءِ ہسٹری ءِ تہا، تاریخ ءِ تہا کہ آئی ءَ سید ءَ وتی شاعری ءِ توکا کارمرز کتہ۔ دگہ جاگہے آ بالاچ ءِ تلمیح ءَ کارمرز کنت کہ دانکہ پہ سمیاں پیداک نہ بیت دودائے، پہ تئی دودایاں کدی بیر گریں بالاچ نہ بیت۔ نوں ترا ادا مطلب سمی ءِ سجہیں قصہ ترا یات کیت ایں، دودا ءِ جنگ ءِ قصہ یات کیت، بالاچ ءِ وتی برات ءِ بیر ءِ گرگ ءِ رندگیری ءَ چونی ءَ آ سر و رندا بیت کہ کجا نہ کجا من وتی برات ءِ بیرا بگراں۔ تو اے سرجمیں قصہ مارا شمارا اے صنعت ءِ تہا گندگ کیت۔ مرچی ہاترا ہمینچو بس ایں۔ دیمترا ما ایدگہ صنعتانی بارہ ءَ گپ جنیں، شعری صنعتانی بابت ءَ کہ آیاں سید ہاشمی ءَ وتی شاعری ءِ تہا کارمرز کتگ انت۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ ہسٹری میکر بلوچی۔